اسلام عليڪم دوستو، ڇا حال آ؟ خوش آهي؟ اڙي ڇا حال آ گونگا تڪي؟ اڙي ڇا ٿو ڪرين؟ ساهه نڪتو آ اسان. گرمي آهي؟ گرمي ڏاڍي. هن مٿي تڪ ڪن ويڊيو ڀرجي ٿو. گرمي ڏاڍي آ وا. غمڪار ڪيئن پڙهائي تان ڇو نه ڪئي؟ پڙهائي نه ڪئي ته اسان کي ڪهڙي خبر. اڙي تون ڇو نه پڙهائي ڪئي؟ ها اسان جا وڏا ئي نه پڙهيا. وڏا ئي نه پڙهيا پوء تان نه پڙهندو؟ ها لوڙيو ته خبر پيو گاري ۾. اسان کي ڪهڙي خبر ته پڙهندا. ها همت ڪر وو راجا اداڪار ٽڪ ٽوڪي. هي دوستو ڪم ڪيو هون اسان ۽ ڏسي سگهو ٿا هڪڙو هتي محنت آهي ديوار کئي هون ٺيڪي ۾ مل آهي هڪڙي. مان توهان جو پنهنجو ئي ڀاء شاهرخ خان سنڌي. ٻيو ڪو ويڊيو ڪونه لڳو اسان چيو سي اڄ مڙئي بلاگ ٺاهي ڪري موڪليون ٿا دل خوش ٿي ويندي ڇو ته ڪم ڪار به توهان کي ڏيکارينداسين ڪيئن ڪم ڪار ڪيون ٿا اساري ڪيئن هڻون ٿا يار وڏي گرمي آهي يار. ها ليڏوڻي اوزاري. ها ليڏوڻي اوزاري ڪري ٿو ڍولو. همت ڪر پاڻي ڀري آيو آهان جلدي ڪري. هوڏي به ڏيکاريندا توهان کي اوساري پوساري رومبي به ماشاءالله پياري موسم آ. برسات هاڻي ختم ٿي وئي آ دوستو. مولا خوش ڪندو. لائڪ ڪيو ڪمينٽ ڪيو يار. يوٽيوب وارا ماڻهو ميار ڏين ٿا نه توکي يار ماڻهو گهٽ ڏسن ٿا يار. مهرباني ڪري جهڙا ويڊيا يار ڏسو ته سهي واچ ٽائيم ته ڪيو ڪم سي ڪم يار. دل خوش ڪيو يار. ڪو ويڊيو مونوٽائز ٿي ويندو ڪو اٿندو ويڊيو ته پوء وري ڀلا ڀلا ويڊيا ٺاهينداسين. هلي في الحال غريب لڳا پيا آهيون ڏسو ٿا سڄو ڏينهن گاري ۾ بيٺا آهيون. ٺيڪ آهي وري ڪم ڏيکاريون ٿا. ڇا حال آهي؟ ها خير آ. آواز سون نڪري ٿو. همت همت ڪر گارو ٺاهي وٺ ته اهو اساري ڪري وٺون. همت ڪر ڏنڊو ڀڃي. ها اي گارو کپايون ٿا بس ڪيون ٿا. هي ديوار ڪڍي سي نه. شادي کو پوء ئي يار. شادي ڪئين نه هي تان يوٽيوبر آ. همت ڪر همت ڪر مان بيهان ٿو ني. ڏنڊو ڀڃي تگاري ڀري اچ تو ٿڙي سر کڻو. هي ڀر هيڏو هير تيار آ گارو. هي ٽي چار بار لڳن هلون نه. ٺيڪ آ دوستو وري ڏيکاريندا هتي مڙي ڏسو ڏسو يار واچ ٽائيم وڌايو يار مهرباني ڪري. هل همت ڪر همت ڪر شاباس. هل هل موٽڻ واري ڪر موٽڻ واري ڪر. ساهه نڪتو آ موٽڻ ٿيو. موٽڻ واري ڪري ساهه نڪتو آ ڇا. گهر جو ڪم ڪندؤ ته توهان کي ڪروڙ پتي ڪندم مان. ڪروڙ پتي ڀاء يوٽيوب لڳندو نه انشاء الله. دوست تنهنجي هيلپ ڪندا. ها هڪ دفعو مونوٽائز ٿي ويو پوء ته بس ائين نه عبدالغني. ها ها بابا هاڻي هي جو ويڊيو ۾ مثال آ ڳالهه آ ماڻهو ڏسن فوڪس ڪرن. شاباش شاباش دوستو هي اسان ڪم ڪيون ٿا پرشي ڏوري کو پري هاڻي هي ڏوري آ الحمدلله ماشاءالله هاڻي هي ڏوري رکي ڪري ڀت ڀت ڪرداسي ۽ ها دوستو ٿورو ميڪ کان هٿ پري ڪري آواز اچي هي آواز صاف وڃي دوستن ڏي يار جيڪو ڪمينٽ ڪري سو ڪري يار مهرباني ڪري ڪمينٽ ڪيو مونکي لائڪ ڪيو ويڊيا ڏسو ههڙي حال ۾ بس شڪر آ اسان چئون ٿا يار جيئن اسان جو ڪجهه معنيٰ منوٽائز يا ڪجهه معنيٰ ويڊيو اڳنا هليو پوء انشاء الله محنت ڪري ڀلا ويڊيا ٺاهينداسين سٺا. هاڻي تي هيئن موبائل سڌي ڪر هيئن مٿي ڪونه هيئن ڪر ها ڀلو ڪم هجي نه ماڻهو ڏسن نه الا کڻي آ گارو سرام ران زار ڪري ملا لوڏائي ٿو ها لوڏائي ٿو لوڏائي نه ٿورو ٿورو لوڏائي نه اي آجو نه لوڏائي صحيح آ دوستو وڏي مهرباني توهان جي اسان جي هيلپ ڪرڻ جي ۽ شام جو توهان کي ڏيکارينداسين اسان کي پئسا به گنج ملن ٿا روز شيء the مڙئي هڪڙو شوق آ دلي ته يوٽيوبر تي اسان ڪم ڀلو ڪيون بس فلما ٺاهينداسين فلما ئي ٺاهينداسين الله مالڪ آ صحيح آ اگر میرے دوست اردو میں بات کروں گا اگر ہمارے پیارے بھائی دیکھ رہے ہیں تو وہ ہندوستان سے جو جہاں سے بھی دیکھ رہا ہے ان لوگوں کی بڑی مہربانی جو مجھ سے محبت کرتے ہیں مجھے پیار دیتے ہیں سپورٹ کرتے ہیں جو ہماری سندھی زبان نہیں سمجھتا اور مجھے میرے ویڈیو دیکھتا ہے اور میرا واچ ٹائم بڑھاتا ہے ان کی بڑی مہربانی یار۔ ٹھیک ہے میرے پیارے بھائیوں، خدا حافظ، پھر ملیں گے انشاءاللہ دوسرے ویڈیو میں۔